እዚ ገዛ ደወል እዩ ካብ ባህልና ወፃኢ ጓልኩም ሃውና ንክትብል ልዕሊ ፍርቂ ሚልዮን ዝዋግኦም ዕንበባታት ሒዝካ ይኸየድ ከም ዘሎ ገለ መጽናዕቲ ሓቢሩ ኣሎ። ኣብ ቀረባ ግዜ ውላዶም ዝረኸቡ ቲክቶከራት ተጋሩ እውን ክሪኢና ሓጀር ለበስን ጭደድን በኽሪ ውላዶም ረኺቦም ኣለዉ። ሃረግ ሕሉፍ ብዓርሰ ፍቓዳ ካብ ውድድር ኣምባሳደር ኣሸንዳ ኣግሊለ ኣለኹ ኢላ ኣላ። ቲክቶክ ትግርኛ ሓድሽ ረስ ንፈጢሮምሉ ዘለዉ እንመን እዮም። ብስፖርታዊ ምንቅስቃሳት ንፈልጦ ፋኖስ ሃዛር ተዲኤፍ ናብ ኣዲስ ኣበባ ምኻዱ ኣብ ሰሙን ኣብ ማሕበራዊ ሚድያ ኣዝዮም ኣዘራረብቲ ካብ ዝነበሩ ጉዳያት ንገሊኦም ሒዘልኩም ቀሪበ ኣለኹ። ምስኻትኩም ዝጸንሕ ኣነ ሓኩም ገርአ እየ። ካብ ባህልና ወፃኢ ጓልኩም ሃውና ንክትብል ልዕሊ ፍርቂ ሚልዮን ዝዋግኦም ዕንበባታት ሒዝካ ይኸየድ ከም ዘሎ ገለ መጽናዕቲ ሓቢሩ ኣሎ። ኣብ ሃገርና ጓልኩም ሃውና ንክትብል ወይ ድማ ናይ ሽምግልና እንብሎ ማለት እዩ ልዕሊ ፍርቂ ሚልዮን ዝዋግኦም ዕንበባታት ሒዝካ ከም ትኸይድ ሓደ መጽናዕቲ ተረጋጊጹ እዩ ይብል ቢቢሲ። እዚ ጉዳይ እንታይ እዩ? እዞም ኣዝዮም ምክባራት ዝኾኑ ዕንበባታት ናብ ዘየድሊ ኢኮኖሚያዊ ቅልውላው የብፅሑ ኣሎ። ብፍላይ ድማ ሰባት ኣነ ካብ መን ይንእስየ ብዝብል ህልኽ ናብ ዘይተደለየ ኢኮኖሚያዊ ወጥሪ ይኣትዉ ኣለዉ። ምስ ግዜ ንምኻድ ክበሃል እውን እቲ ባህሊ ሙሉእ ብሙሉእ ኣንፈቱ ይስሕት ኣሎ። እዚ ድማ ጽቡቕ ኣይኮነን። እዚ ጉዳይ ግን ዝገርም ሓሳብ መጽናዕቲ ኣቐሚጡ ዘሎ ብኸምዚ ዓይነት ዝመርዓዉ ሰባት ቀልጢፎም ከም ዝፋትሑን ድሕሪ እቲ ሽምግልና ወይ ድማ ናይ ዕንበባ ርክክብ እውን ድሕሪ 2 መዓልቲ 3 መዓልቲ መርዖም ከም ዝገብሩን ነዚ ድማ ብርክት ዝበለ ወፃኢ ከም ዝግበር ኣብ መጀመርያ ነቲ ዕንበባ ተባሂሉ ወይ ድማ ነቲ ሽምግልና ድሓር ድማ ንመርዓት ትገብሮ ወፃኢታት ኣዝዩ ኪሳራ እናኾነ ይመጸል። ኣብዚ ድማ ሰባት ካብ መን ይንእስየ ብዝብል ህልኽ ወጥሪ ናብ ድኽነቶም ይኣትዉ ከም ዘለዉ እዩ ዛረብ ዘሎ መጽናዕቲ። እስኪ ክቡራት ተመልከቲ ኣብ እዚ ጉዳይ እዚ እስኪ ንባዕልኩም ኣብ ምንታይ ደረጃ ኣለኹም? ንፍቅረኛኹም ወይ ድማ ንሕፂትኩም እንታይ ዓይነት ሽምግልና ክትኸዱ ከለኹም እንታይ ዓይነት ዕንበባ ሒዝኩም ንምኻድ ተሓስቡ ኣለኹም? ዋጋ ክንደይ እዩ? ብኹትቻ ወዲ ኩትቻ ዲ ብኸመይ እዩ? እስኪ ኮሜንት እስኪ ኣቕምጡ። ኣብ ቀረባ ግዜ ውላዶም ዝረኸቡ ቲክቶከራት ተጋሩ እውን ክሪኢና ሓጀር ለበስን ጭደድን በኽሪ ውላዶም ረኺቦም ኣለዉ። በዚ ኣጋጣሚ እንኳዕ ደስ በለኩም። ውላድ ምርካብ ልዕሊ ኩሉ እዩ። በኽሪ ውላድኩም እንኳዕ ረኸብኩም እንኳዕ ደስ በለኩም እናበልና እስኪ መጀመርያ ናይ ሓጀር ለበሰ በኽሪ ወዲ ንርእየ እስኪ ከርባ ራስ በራስ መፂኹም ኣወግዕኒ ራስ በራስ ንካበር ባዕረፉ ዕረፉ ናይ ጭደድ በኽሪ ወዶ ክሪኢ ከለና ከምታ ናይ ኣቦ ከፍ ኣቢል ሒዝዋ መጀመርያ ብሓርዒ ወይ ድማ ብሽንቲ ቤት ይመፂና ማለት እዩ። ኣታ እንታይ ገበርናካ ኣታ ዋ ይመችኻ ግን ይመችኻ እንታ ናይ ኣቦ ከፍ ኣቢል ሒዝዋ እዚ ማብሰር ነቡ እዩ ዝመስል ማለት እዩ። ነቡ እዩ ዝመስል ሲኩም ርእይዎ ናይ ሓጀር ለበስ ዳ ኣብስሩ ነቡ ዘይመስል ዋ ኖርማሊ እንታይ ዳ ወክን ወፅና ኢልካ እንታይ ዳ ክትገብር ወክን ወልዕና ኢልካ ስኣ ክትገብር ዝኮይ ኖርማል ኣየኖም ከም ጽቡቁ ድማ መልሲ ኣብ ኮሜንት ኣቐምጡ ኢኹም። ሓጀር ለበስ ካልኣይ ረኺቡ ጭደድ ካልኣይ ረኺቡ ሁለተኛ ኣደናይ ዝበሃል ካልኣይ ረኺቡ ወለዛ ኣደናይ ዝበሃል ሳልሳይ እውን ኣለዋይ ብዝኾነ ኮይኑ ግን ሓጀር ለበስን ጭደድን ወሊዶም ኣለዉ። እንኳዕ ደስ በለኩም እንኳዕ ረሃፅኩም ድኻምኩም እንኳዕ ኣርኤኩም ኢልናልና በዘጋጣሚ ኣምባሳደርነት ኣሸንዳ ተሓፅያ ትወዳደር ዝነበረት ዳይና ኣርማን ኣይዶል ዝኾነት ሃረግ ሕሉፍ ካብ ፍቓድን ድልየትን ህዝበይ ክወፅእ ኣይክእልን ካብቲ ንኣምባሳደርነት ኣሸንዳ ዝግበር ውድድር ዓርሰይ ከግልል ወሲነ ኣለኹ ንዓይ ፈቲኹም ዝመረፅኩምኒ ፈተውትን ኣድነቕትን የቐኒየለ ኢላ ኣላ። ባህልን ቱሪዝምን ትግራይ ንወይዘሮ ህዝየ ማንበዛ ካብ ሓላፍነታ ድሕሪ ምልዓሉ እዩ ነቲ ቦታ ክትመልእ ትኽእል እያ ዝበላ ባህሊ ዓድን ክብርታትን ትግራይ ብስርዓት ከተፋለጥ ትኽእል እያ ዝበለ ኣብ ውድድር ከም ዘሎ ይፍለጥ እዩ። መንቀሊ እቲ ዝወሰደቶ ስጉምቲ ናይ ሃረግ ሕሉፍ ግን ኣይጠቐሰቶን ዘላ ማለት እዩ። ብስፖርታዊ ምንቅስቃሳት ንፈልጦ ፋኖስ ሃዛር ተዲኤፍ ናብ ኣዲስ ኣበባ ምኻዱ ይፍለጥ እዩ። ሕዚ ድማ ምስቶም ቀንዲ ናይ ቻለንጅ መሳርሕቲ ዝነበሩ ደቂ ሻሸመኔ ወይ ድማ ናዝሬት ተራኺቡ ኣሎ። ብርክት ዝበሉ ቪድዮታት እውን ሰሪሕ ኣሎ ምስ ሻሸመኔ ብፍላይ ድማ ምዞም መፈኻኽርቲ ነበሩ ብሕልምኻ ኣይትሰርሐን እናተባሃሉ ንርእሶም ዝገርም ቻለንጅ ኣብ ስፖርታዊ ምንቅስቃስ ሰባት ጥዕንኦም ሕለው ንክኸውንን ዝገርም ቅርፂ ንኽውንንን ሰብዓ ዓሸራ ክንብሎም ንኽእል መናእሰይ እዮም ምስኣቶም ተራኺቡ ኣሎ። ምስኡ ድማኒ ኣባደ TDF እውን ምስኡ ናብ ከተማ ሻሸመኔ ናዝሬት ኣቕኒዖም ኣለዉ ዝገርም ጻንሒት እውን ገይሮም ኣለዉ ሓቢሮም ድማ ስፖርታዊ ምንቅስቃስ እውን ኣርዮምና ኣለዉ። እስኪ ኣብዚ ሓደ ቪድዮታት ክሪኢና ብፍላይ ድማ ፋኖስ ሃዛር ናብቲ ዓዲ ክኣቱ ከሎ ብተሽከርከርትን ፍልይ ዝበለ ዓጀባን ገይሮም እዮም ተቐቢሎምና ዝገርም እዩ። ኣነ ዝገርመኒ ኣብዚ ጉዳይ ዝኹሉ ህልኽ ነይሩ ብሕልምኻ ኣይትሰርሐን ኣንታ ገለ እናተባሃለ ነይሩ ግን
سبورتس فقري يا تمسب سبورت فقري بقى انا ون سبورت خجمر حاسب لكم مالتي ناتتصارف كان يركاس بحنسابي عرق زبلك መገሻ ፋኑስ ሃዛርድ ቦዚ ኣይብቅዕና ብሃዋሳ ከተማ እውን ከይደሎ ሙስ ድማ ኣባደ TDF ከይደሎ ንኣባደ TDF ጽቡቕ ዕድል እናተባሃለ ይርከብ ኣብ ካሊስተርነት እውን ክወዳደር ዕድል ረኺቡ ስለ ዘሎ ኣዝዩ ከነኣቕሕል እዩ ተባሂሉ እስከብዚ እውን ናይ ሃዋሳ ከመይ ዓይነት ኣቀባብላ ከም ዝነበረ ሓደ ክልተ ቪድዮ ክንርኢና أنا تيك توك تقرينيا حد شرس نفطيرهم لزلو إنمن يمسح زوال زرزر لنا زرزر سمعنا خن ملسينا سكاب زعلت كاب أفا من معينة دمس سمعنا زين فلت ناي موسيقى دمسي مالتون كلاسيكال بمتقام ترأي بزي فلت إن تيك توك تقرينيا تأمر زبل من غحفة إرازلا قطعان كم قصر حدا لعلي كل تم يتنسسان سلستان شح سعوتي أبا زحصر أوان بمفراي هاقراوي بفلاي دما عالم لخاو درف بمتقام نعو زخون وزوازب بمدلاو سلت درفا وشتقوات زي تردعنا بفقرة كم موضع جن كتير إحنا نازي كعلت فورتونا تبهال عبس ركز زعبية تمثل هذا حز ساعات نبى كتم عديسها بمخاد مستناتا كونتنت مالته وانت حسته السرح تيك توك راه بمرخاب نزينا برا طبعا كلتن نبذل على برخاب بمسكال تيك توك تقرينيا يشعل عبيلات تلام تخاليتي ان تيك توك مندر تقرينيا حدش قلب خحز جبرته سلو 6650 حدن بزبل بروفايل تفلت انت تكون كاو جمارة درفتها تقرينيا بمتقام بزي توسخ دمسي ساعة سعيد طرح توسخو عباز حصره غزيه لعلاقه لتميتن 20 شح ساعتي بفقره بمنبركاق قلب بزح سحيبه بتعملخ زعدلا قلحت عينان درقسنان بمتقام ابزي ام محبراو ميديا اب تيك توك مندر تقرينيا اب وحدا توارح تراي بزي فلت بفقراتن بركخنا سلو قبات شكورينا ملعز مسل كان فرق زولو رؤيتات نمعقورتان قلحت عينا ناشحتنا تمنيوه ابا زقرم نهرن قسقاسن زلا قلعان تتكون مسافرتنا زمساسل النجر انتهالو دما ابا تيك توك زفطر ام قوت طرح انتخون ساعات عيتن جن فصوم يفلالئ اتقاصيلا نرخا دما هلو قال قطرن تتكون كاب قطرت تግራይ بمبقاس ورحي اب زي ملو لعلي 130 شح ساعتي بتقلطاف ማለት ውን لغام زمسل ملحسا ግን ድማ ደስታ ዝፈጥረልካ መልሐስ ናይ ገጠር መስተጋብራት ናብ ዓለም ንምብጻሕ ሓቂና ተሰርሕ ዘላ ዓሸል ትትከውን ንስራሕታ ዝያዳ ክሕግዛ ብስራት ገብርኤል ዘዳለውላ ቻሌንጅ ድሕረ ምዕዋታ አይፎን ስልኪ ብምውናን ናይ ካሜራ ጸገማ ዝፈትሐት ዕሸል እያ صبوا يهرامات كميلو كرامات داتع شاش يبلا لهم نشنل بيتي حدا ندي بوشت ما عارفه سايلن سبع يجاني وانا اي مغزع يجانوني اتناي موداتا غيرني ابراب عايزل دما العلي 19 شح ساعات بمفراي كاب 5 عامته زي زلل عشل تيك توكر ملس غويتو من تخون حزو زمص كاب مخرن معدان بززلله انبرك هصان ديلكا كتطراطر زغبركا قلدي توسيخو كاب هصانات وغن نتيك توك تግርኛ ዝገርም ምብርባር ዝገበረ አበ ቀረባ ግዜ ድማ ንህሉ ኩነታት ትግራይ ዓው ዝብል ይስማዕ ዝበለ ቪድዮ ምስደም ብዙሓት ዝተዋሃደን ትኸውን አበ ቀረባ ግዜ እውን ብተወሳኺ ህና አደና ጃም ህሙድ መሓዙ ኣዝዩ ኣስሕውና እዩ ዕድሜ ሃብካ ኣጆኻ በርትዕ ጎብዝ ኣጎን ካለና ድማ ናይ ኩሉ ግዜ ርእይቱ እዩ وانا داخلي اويناني ابشتو معسكي هي بابا بابا مناتي نقل درحدي ابزلي هي بابا تالا اولع مستاي محل لاستيكا تفلت يتسلح سلح كوسينا بابا تدلف الو تدلف بابا الفوكو دمتيازليو سمعك يدرخي سمعك يدرخي خبزة غزازياس بابا قبل علي عو لسويله عو موبالي مدرس فلاله هيو بابا أتروني لتلفه مع التسميع العو لنا بي واي تدلف ولا كالكو أنا هذا قوة زورة تايب يركو يوم
ኣብ መወዳእታ ጌርናዮ ዘለና ድማ ብዙሓት ኣየስተውዕልዎን ኣብ ተመሳሳሊ ሰዓትን ቦታን ዝተቐረጸ ቪድዮ ኩሉ ግዜ ቫይራል ይወጽ ኣሎ እቶም ዝጥቀመሎም ድምጽታት ምስኡ ኢድካን እግርኻን ክትልዕል ይደፋፍኡኻ ብርግጽ እቲ ድምጺ ሃገሩ ተዘይፈለጥናዮ ቪድዮታት ግን ሰዓትን ቦታን ሂብና ንምልከቶም ዘለና ምስ ቲክቶከር ፉርትና ዘመሳስል ውዝዋዘ ዝወነነ ዳንኤል መኮነን ድብዝ ዝበለ ካሜራ ዝተቐረጸ ምስሊ ኣብ ርእስኻ ብርሃን ወሲኹ ዝያዳ ክትምሰጥ ይገብረካ ንቲክቶክ ትግርኛ ድማኒ ልዕሊ 21,000 ሰዓት ብምፍራይ ሒዙ ኣሎ أو سمن أزيو أزرارا بقولنا كابزنورا رأس قداي اتحدى نايولش تديف كم زفلت ولش تديف نابها جرهندن حكمنا خيدو منوارو يذكريو توسخي ناي قصرو ساعات ودما معلت خمس اللون ياو كم تفتسكرين تريوا زلخميو حكمنا قصرو علن ينز حكمنا قصرو دما خشفنا اللي لا تسفا غيرلو زنوركو ناي اونلاين عصا ابزح الساعات بزملكتهم اكلات اطوبل تباهيل الله يله بالطعمي زحزن نبوز حسابات كون قطع فتير لومي نمنتاي إذا سبزي صريحو خبلع يخلن تاز خلا سرح مالتون قلل زبله أو زلوا خينو أول شر كوينو سرح يبعلون أنا أول شيء أول شر كوينو كسرح هذا خير سرح أنت هلو زانا أونلاين عصا راحية كاب لما نادي هنا أنا تحكي من خمس عبينا تسفى غير لو زنوركو ناي أونلاين عصا أبزح ساعات أطوب الله كبهالك اللغو عاز يو لبي سير نزو ولا حساب دما نبوزحات عازي قطع فطيري ساعة بقى مسايك الخير سرح يلك منافسي أنا زاول شر كوفيلس بقى مالت وريدنا قلو سرح هالي ولا بقى بهمزي ناي أونلاين جن بقى مسايك خالص راح يجيله لحاسه هو راح عود خاخبر رأيه لبن عوي علامة حزقية السيانيرة برجس ولا اشتري اف تاتو زبل اكل بجلسي اي تزاربن زملكتو اكالي ليو حالف وزل تجامي كاو زملكتو اكلات نباي سلكي دول اقارص تجمير خايل لخا اونلاين عصا حقاوي يخوني سلازي سنه سرعه غير اقارص لون تدغاغامي تدويلي انغدي موداتا ولش تي اف زحلفو ملقت انت هلو كل سب تحت حق ايو انا دما لا حق خون سلا زيكل تاتو ابيله الله كله اكالي قدال ملو يكون حفتام يكون دخا يكون فلوت يكون كله تحت حقي بك تحت حقي سلازي انا ون اب تحت حق سلازي كونكم تجمير يلنورخو اونلاين لوتري كقارصو تجديدلخو معناتي بكا ايتساخ علي تحسب يلنور خوي تساخ علي تي اب اكاونت زنبره 1.5 مليون جن نحرحكم كملسلكم از يزخبر جن اب ساعات جن كودقو ايلو ياو بقرت مالي ويد مقدمك سلسته معلتاتون اوديو ولا تعጫ ማለት እዩ አባደት ዲኤፍ ኣብ አዲስ አበባ ኸይድካ አጽሪፍካና ኣብ ሰሞን ኣዝዩ ኣዘራራቢ ካብ ዝነበረ ጉዳይ እቲ ሓደ እዩ ብደረጃ ሃገር ከጽውዕ ዝኽእል ብቕዓት ከም ዘለዎ ዝእመነሎ አባደት ዲኤፍ ሓደ እግሩ ዝሰኣነ እንትኸውን ሕዚ ድማ ኣብ አዲስ አበባ ንዝለዓለ ብቕዓት ክብል ስፖርታዊ ምንቅስቃስ እናገበረ ከም ዘሎ ይዝፍለጥ አባደት ዲኤፍ ብኸመይ ኣዋሪድና نتي أب هاجرنا بلوس زبها التقاسات جوني موبايل ويد ما آيفون بلوس موبايل جزء اللي دحر مواليو أب محور ميديا كم عدي أواريد كان نازل الحبريتات النوت زغني ترى نحادن زجبر زلوا قصة يتدماس عركا خم توصل بعد مول تسفى أي كس عريخة أنت رأس عركا آيفون جزء اللي يدو آيفون ما جزء رون ميراث كل جزء تايت لمن كالوت إنهم دتجارو نبعال عاوت النبعال بسرعة نقدم نعاتهم نمنتاي زيت لمنهم زبل تقاومه بس حوله اللي كفلكوا مسوعتنا مجمم أنرساو زينيو لايكن بتأم يتسافك مثلنيال مالك يدبرال بتأم أنت ستأيقاو السو يستهن من لاشنا يالله نيفيتو رياكشن نام بتأمن مجبرو لمتى جن سجين براتع لمتى جن سوسبوت هلو عايز خاقون خالنا زيتورو بتعمل جريمنا أنا الجزء اللي موالو من محاطيات يبلون دم يبل قبل فيديو صرت على وندمي يزداني تشجر يالو سبالت لاين بيت كرايمي كفلن يلم أم بلاو يلم بلو فيديو بس رابط كذا جن فيديو على سراب عون جن يقول إلا سلايزنا تبيت سراوت أنا فيديو سرا لمن يزداني ني مريت لاين تتقيانو بلو فيديو سي سرا يجمر كينو عبرتاتون بلو فيديو سرا لمن يزداني فيديو على سرا هلا تمنبه زين بلاچو ኢሞሽናል ሆናችሁ ትክክል ያልሆነ ነገር አትስሩ
ምንም ነገር አላረገውም ጆኒ ለአባዲ ምክንያቱም እነሱ ናቸው ሳፖርት ማንም ሰው የለም ከነሱ ውጪ አባዲ በጣም ብዙ ጊዜ በዚህ ልክ እግሩን አጥቶ በዚህ ልክ እየተሰቃየ በጣም ብዙ ቁስል ይዞ ማንንም የሚደግፈው ሰው ሳይኖር በዛ ላይ ህፃን ነው በዛ ላይ ኢትዮጵያ መወከል የሚችል በካሊስተርነት ስፖርት ጀግና ስፖርተኛ ነው አንድ ቀን ሳፖርት ልታደርጉት ቪዲዮ ሰርታችሁ አታውቁም አሁን ግን ሰው አልበረጥክም ሰው ምን አገባ በወደቀበት እኮ ያነሱት እነሱ ናቸው እንጂ ስዊት ቦክሶች ናቸው እንጂ እናንተ አይደላችሁ ምን ይመለከታል የታቋለ አባሪ አንተ ራሱ አይፎን ገዛለይ ክብለ ከሎ ቅርዶ ነዓኻ ንሓወይ ወን ክገዝአሉ ኣይክእልን ኢልዎ ግን ኣብዝ ግን ሓደ ዓብይ ተስፋ ግን ጆኒ ይወይ ነዓኻ አይፎን ካብ ዝገዝአልካ አይፎን እትረክበሉ መንገዲ ከመይ ክትረክብ ከም ትኽእል እቲ አይፎን ተዝሕብረካ ይሕሸኒ ኢልዎ ነዓኻ ኩሉ ግዜ ዓሳ ካብ ዘብልዕካ ዓሳ ኩሉ ግዜ ከመይ ጌርካ ከተጽምድ ወይ ድማ ክትሕዝ ከም ትኽእል ኣነ ክሕብረካ እየ ኢልዎ ለዋሳ እሺ ናንድ ቀን ተቀማለህ ዓሳ ማጥመድ ታስተምረው ግን እድሜ ልኩን ታበሏለህ ይባላል ስለዚህ አይፎን ከምገዛለህ እሺ አይፎን የምትገዛበትን መንገድ እሺ ባስተምረኝ ገንዘብ ስለዘለካ ሁሉ ነገር ሙሉ አይኮነን ይለሎ እዚ ሰዓት ቃሉ ኣብ ጎደናታት አዲስ አበባ ብርክት ዝበሉ አረጋውያንን ህፃውንትን ዝኾኑ ተጋሩ እንሓገዘ እዩ ንሪያ ዘለና ብጣዕሚ ዝናኣድን ዓምናፊቅና ዝነበርና ቲክቶከር ቃሉ ንብዙሓት ምንጭ ስሓቅ ዝኾነን ብዙሓት ቲክቶከራት እውን ዝፈጠረን እዩ ቃሉና እስኪ ደስ ዝብል እዩ እንኳዕ ጥዕና ካረኸብካ ከንብሎ ندل بزقاتامي اسكي اتزقر ملقتنا يقالو سمعنا نملس اديخا دغل لكم لا خير خاري خالي لكمني هو بزخ ساعات او استعدي لقنا مالتي حصرب لن نغار الاكل لخور كله ويل مصاخل مخنيات عد انجليزنا هلخون ايتعنا صقه مغاطيم صنيح مالتي نا اغري بدحريو قطتا نا سورا ماريام مصي ولا قطتا لا عد زين نمصا بالغبر غيره كن مصي حجي እግዚአብሔር መስገን دحنا اي مالتيو ياو سقيلك بعلين تعزخو نغرك واقعكم حدا غزي بقى ولا اخل ገንዘብ هاليكا لكل ملء الغوري المسلنا ግን እሞና አይተሞኑ አይኾነ አይጎረይ ጥዕና ተልዩ لكل ملء الغوري مالتيو لكلكم عدم ጥዕና ምን ይልኹ مالتيو ደጋ ዓበይቲ بتوساخي ني عدنا ነገር ሃምዝ ትሪ ወለኹም ኢና ንዓድና ملء ሰላም ቃሉ ንብዙሓት ምንጭ ስሓቅ ዝኾነን እንኳዕ ጥዕና ካረኸብካ ከንብሎ ندل